ناظرين ٺڪراٽو مان رپورٽ ڪري پيو سجاد حسين منگي پاڪستان پيپلز پارٽي ضلع سکر جي پروقار ميٽنگ ٿي گذري جنهن جي صدارت صدر پاڪستان پيپلز پارٽي ضلع سکر سيد جاويد حسين شاهه صاحب ۽ لخت جگر مرحوم حاجي علي نور خان مهر جي فرزند W A general secretary Pakistan peoples party ضلع سکر بئريسٽر ويرم خان مهر صاحب جن ڪئي. Chairman Pakistan peoples party Bilal Bhutto صاحب جي حڪم تي يو سي ستيه ۽ وارڊ ستيه تي ترقياتي اسڪيمون ورتيون ويون. ان وقت گڏ موجود information secretary Pakistan peoples party ضلع سکر لياقت علي خالدي ۽ پاڪستان پيپلز پارٽي جا عهديدار، يو سيز چيئرمينز، ميمبر ضلع ڪائونسلرز، ميونسپل ڪائونسلرز، ذيلي تنظيمن جي عهديدارن پڻ شرڪت ڪئي. ان کان بعد سيد جاويد حسين شاهه صاحب پاران ورڪرن جي مان ۾ عشائيه جو اهتمام پڻ ڪيو ويو.